اڄ میں تہاݙے سامݨے گلدستہ صحابیت دے وچوں چار یاراں تے ڳالھ کریساں۔ پہلا خلیفہ ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، کہ اساں عاشق لوک سمندر ہاں، اساں عاشق لوک سمندر ہاں، ہے فرق معیار معیار اچ۔ اساں عاشق لوک سمندر ہاں، ہے فرق معیار معیار اچ۔ چاہ جنت دی، ݙر دوزخ دا، نسے رکھدے ڳیݨ شمار اچ۔ تے حج، صوم، صلوٰۃ، زکوٰۃ اچ نہیں، جیڑھی ہے دیدار یار اچ۔ تہوں عمر دی عمر توں ودھ ڳئی ہے ہک رات صدیق دے غار اچ۔ تہوں عمر دی عمر توں ودھ ڳئی ہے ہک رات صدیق دی غار اچ۔ تے جیندا محبوب ہے خاتم الانبیاء، جیندا محبوب ہے خاتم الانبیاء، میرے رب دا پیارا ابو بکر ہے۔ جیندا محشر نوں پہلے حساب ہووݨا ہے، اوہ روشن ستارہ ابو بکر ہے۔ جیندا محبوب ہے خاتم الانبیاء، میرے رب دا پیارا ابو بکر ہے۔ جیندا محشر نوں پہلے حساب ہووݨا ہے، اوہ روشن ستارہ ابو بکر ہے۔ تے شب ہجرت جو سئیں دا بݨا ہمسفر، شب ہجرت جو سئیں دا بݨا ہمسفر، ہر مصیبت تے تکلیف چئی اپݨے سر، خاطر محبوب دی جیں لٹایا چا گھر، خاطر محبوب دی جیں لٹایا چا گھر، مارے کندھاں تے ہتھ، مارے کندھاں تے ہتھ، راہوے سوئی وی نہ گھر۔ راتی ونڄ کے جو گھر اچ ٻہاری ݙیوے، راتی ونڄ کے جو گھر اچ ٻہاری ݙیوے، ٻڈھڑی ماء دا سہارا ابو بکر ہے۔ جیندا محشر نوں پہلے حساب ہووݨا ہے، اوہ روشن ستارہ ابو بکر ہے۔ راتی ونڄ کے جو گھر اچ ٻہاری ݙیوے، ٻڈھڑی ماء دا سہارا ابو بکر ہے۔ جیندا محشر نوں پہلے حساب ہووݨا ہے، اوہ روشن ستارہ ابو بکر ہے۔ تے بن ݙٹھے معجزے جیں ہے کلمہ پڑھا، بن ݙٹھے معجزے جیں ہے کلمہ پڑھا، سب توں پہلے جو سئیں دا خلیفہ بݨا، وت او یاری دے رنگ وچ رچدا ڳیا، وت او یاری دے رنگ وچ رچدا ڳیا۔ جس وفاداری دی کیتی چا انتہا، جیکوں اعتبار نہیں، جیکوں اعتبار نہیں، ونڄ کے ݙیکھے ذرا، ایہو ملسی نظارہ ابو بکر ہے۔ جیندا محشر نوں پہلے حساب ہووݨا ہے، اوہ روشن ستارہ ابو بکر ہے۔ اور ایہو عثمان رب توں دعا منگدا ہاں، ایہو عثمان رب توں دعا منگدا ہاں، میں وی مردا ہاں جے کل دا اڄ مر ونڄاں۔ ایہو عثمان رب توں دعا منگدا ہاں، میں وی مردا ہاں جے کل دا اڄ مر ونڄاں۔ زندگی میݙی ہے سوہݨے دے یاراں دے ناں، زندگی میݙی ہے سوہݨے دے یاراں دے ناں، آقا دے کل جاں نثاراں دے ناں، آقا دے کل جاں نثاراں دے ناں۔ امی عائشہ دا پیو ساݙا نانا ہے جو، امی عائشہ دا پیو ساݙا نانا ہے جو، ایہو لا اچا نعرہ ابو بکر ہے۔ جیندا محشر نوں پہلے حساب ہووݨا ہے، اوہ روشن ستارہ ابو بکر ہے۔ صدیق اکبر جے دل نبی دا ݙکھایا ہووے ثبوت ݙیوو۔ صدیق اکبر جے دل نبی دا ݙکھایا ہووے ثبوت ݙیوو۔ جے فرق اس دی غلامی اندر کوئی آیا ہووے ثبوت ݙیوو۔ تھوڑی زندگی چاہیے۔ صدیق اکبر جے دل نبی دا ݙکھایا ہووے ثبوت ݙیوو۔ جے فرق اس دی غلامی اندر کوئی آیا ہووے ثبوت ݙیوو۔ فدک دا پیسہ جے ذات اپݨی تے لایا ہووے ثبوت ݙیوو۔ رفیق ہجرت دا کوئی دشمن عقل توں اے ڳل منا نی سڳدا، جیڑھا گھر نبی تے لٹا کے آوے، او باغ زہرا دا کھا نی سڳدا۔ تاجدار ختم نبوت، حضرت صدیق اکبر، حضرت صدیق اکبر، خلافت راشدہ۔ ایہو عثمان رب توں دعا منگدا ہاں، میں مردا ہاں جے کل دا اڄ مر ونڄاں۔ زندگی میݙی ہے سوہݨے دے یاراں دے ناں، آقا دے کل جاں نثاراں دے ناں، آقا دے کل جاں نثاراں دے ناں۔ امی عائشہ دا پیو ساݙا نانا ہے جو، ایہو لا اچا نعرہ ابو بکر ہے۔ جیندا محشر نوں پہلے حساب ہووݨا ہے، اوہ روشن ستارہ ابو بکر ہے۔ دوسرا خلیفہ ہے سیدنا فاروق اعظم، کہ عثمان عمر دی ہیبت توں دشمن اڄ وی ݙردا ہے۔ عثمان عمر دی ہیبت توں دشمن اڄ وی ݙردا ہے۔ شیطان اس راہ توں ہٹ ویندا ہے جتھوں فاروق گزردا ہے۔ بھاویں 22 لکھ مربع میل، بھاویں 22 لکھ مربع میل تئیں حکمرانی کردا ہے، ودا خادم چڑھیا مارے تے مہاری خود نظردا ہے۔ اور اڄ یاد عمر دی آ ڳئی ہے۔ اڄ یاد عمر دی آ ڳئی ہے، سرکار عمر دے ہتھ اچ ہئی۔ ہزاراں لکھاں فوجاں دی قطار عمر دے ہتھ اچ ہئی۔ مدینے توں فلسطین تئیں ہر شہر عمر دے ہتھ اچ ہئی، مگر نوکر ہئی ݙاچی تے مہار عمر دے ہتھ اچ ہئی۔ اور اے کون آیا جیندی آمد تے بیت اللہ دا در کھل ڳئے؟ اے کون آیا جیندی آمد تے بیت اللہ دا در کھل ڳئے؟ اے کون آیا جیندی آمد تے دین اللہ دا پھل پھل ڳئے؟ اے کون آیا جیندی آمد تے شیطان راہ وی بھلیا ہے؟ اے کون آیا جیندی آمد تے شیطان راہ وی بھلیا ہے؟ اے کون آیا جیندی آمد تے ہر مشرک وی رلیا ہے؟ اے دھرتی دا نواب آیا، اے دھرتی دا نواب آیا، کفر تے بݨ عذاب آیا، ظلم دا سر جھکاوݨ لئی عمر ابن خطاب آیا۔ اور اے کون آیا جیندی آمد تے گلشن وچ بہار آئی؟ اے کون آیا جیندی آمد تے گلشن وچ بہار آئی؟ اے کون آیا جیندی آمد تے خوشیاں دی قطار آئی؟ اے کون آیا جیندی آمد تے دھم عدل دی پئے ڳئی ہے؟ اے کون آیا جیندی آمد تے دھم عدل دی پئے ڳئی ہے؟ اے کون آیا جیندی آمد تے منصف ہر شے تھی ڳئی ہے؟ عثمان بݨ شباب آیا، خدا دا انتخاب آیا۔ عثمان بݨ شباب آیا، خدا دا انتخاب آیا، دین دی سربلندی لئی عمر ابن خطاب آیا۔ تریجھا خلیفہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ۔ کہ نہیں آقا دے بن کریندا کعبے دا جو طواف ہے، نہیں آقا دے بن کریندا کعبے دا جو طواف ہے، عشق رسول اندر ہر وقت جو اداس ہے۔ نہیں آقا دے بن کریندا کعبے دا جو طواف ہے، عشق رسول اندر ہر وقت جو اداس ہے۔ نہیں خیال سائیں دا چھوڑاں، نہیں خیال سائیں دا چھوڑاں، بھاویں 40 دناں دی پیاس ہے۔ ݙو نور اپݨی اکھیں دے سائیں کیتے جس لئی خاص ہے۔ دورہ داماد سائیں دا، دورہ داماد سائیں دا عثمان غنی ہے لوگو، دورہ داماد سائیں دا عثمان غنی ہے لوگو، نبوت دا پھل محمد اس دی کلی ہے لوگو۔ دورہ داماد سائیں دا عثمان غنی ہے لوگو، نبوت دا پھل محمد اے اس دی کلی ہے لوگو۔ چوتھا خلیفہ ہے سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ۔ کہ میرے دل دی ہے تسکین علی، میرے دل دی ہے تسکین علی، سݨ نام علی دل ٹھردا، اوندی تاب تے طاقت پچھ مرحب توں، کیویں پٹیس در خیبر دا۔ میرے دل دی ہے تسکین علی، سݨ نام علی دل ٹھردا، اوندی تاب تے طاقت پچھ مرحب توں، کیویں پٹیس در خیبر دا۔ تے اسلام دا شیر دلیر علی، نہیں ہرگز تکیہ کردا، اوندی زوجہ نوں دربار پھراویں، بے شرماں ݙکھ نہیں مردا۔ میرے دل دی ہے تسکین علی، میرے دل دی ہے تسکین علی، سݨ نام علی دل ٹھردا، اوندی تاب تے طاقت پچھ مرحب توں، کیویں پٹیس در خیبر دا۔ تے اسلام دا شیر دلیر علی، نہیں ہرگز تکیہ کردا، اوندی زوجہ نوں دربار پھراویں، بے شرماں ݙکھ نہیں مردا۔ علی صاحب فکر و نظر، حقا ولی کہتے ہیں، صاحب فکر و نظر، حقا ولی کہتے ہیں، اس کی ہر سانس کو حکمت کی کلی کہتے ہیں۔ صاحب فکر و نظر، حقا ولی کہتے ہیں، اس کی ہر سانس کو حکمت کی کلی کہتے ہیں۔ جس کو ڈوبا ہوا سورج بھی پلٹ کر دیکھے، ہم اسے اپنے عقیدے میں علی کہتے ہیں۔ آخر دے وچ خلفائے راشدین تے آپ علیہ الصلوٰۃ والسلام دی رشتہ داری عرض کریساں کہ ابو بکر دی بیٹی سوہݨے نبی دے گھر ہے۔ ابو بکر دی بیٹی سوہݨے نبی دے گھر ہے۔ ختم رسول دی بیٹی حضرت علی دے گھر ہے۔ شیر خدا جناب فاروق دے سسر ہن۔ شیر خدا جناب فاروق دے سسر ہن۔ لخت جگر نبی دیاں عثمان غنی دے گھر ہن۔ شیر خدا جناب فاروق دے سسر ہن۔ لخت جگر نبی دیاں عثمان غنی دے گھر ہن۔ زوجہ سوہݨے نبی دی ہمشیرہ معاویہ دی۔ زوجہ سوہݨے نبی دی ہمشیرہ معاویہ دی۔ حسن بیعت ہے کیتی جاگیرہ معاویہ دی۔ زوجہ سوہݨے نبی دی ہمشیرہ معاویہ دی۔ حسن بیعت ہے کیتی جاگیرہ معاویہ دی۔ مقتدی علی ہے صدیق پیشوا ہن۔ مقتدی علی ہے صدیق پیشوا ہن۔ نکاح فاطمہ دا صدیق عمر گواہ ہن۔ تے رشتہ داری دے موتی جڑ ڳئے، رشتہ داری دے موتی جڑ ڳئے، جنہاں توں دشمن دے منہ وی مڑ ڳئے۔ عثمان ہݨ وی جو نہیں منیندے، حیا دے سرمے انہاں دے رڑھ ڳئے۔ وآخر دعوانا۔